یئنه یئللر نفسی مشک روان ائیله‌یه‌جک. قوجا دونیانی گلیب بیر ده جاوان ائیله‌یه‌جک. ارغوان قیرمیزی جامین وئره‌جک یاسمنه. نرگس، نرگس آل لاله‌نی آینه‌ی جان ائیله‌یه‌جک. بو ظلملرله کی، قوش چکدی گول هجرانیندن، ناله‌لر طرف چمنزاره روان ائیله‌یه‌جک. قیناما، قیناما گر کی خراباته مچیددن یورودوم. گؤردوم اول موعظه اتلاف زمان ائیله‌یه‌جک. گل گؤنول، سالما صاباحا بو گونون شادلیغینی. یوخسا کیم وارلیغیما وجه زمان ائیله‌یه‌جک؟ ماه شعباندا اونوتما، می آیاغین بو گونش، فطر بایرامینا تک روی نهان ائیله‌یه‌جک. غنیمت بیل بو گؤزل گول دیبینی باغدا، بو گون قاپیدان گلدی، عزیمت باجادان ائیله‌یه‌جک. بی‌ریا بزمیدی مطرب، اوخو ماهنی غزلی. آز دئ، کیملر، نه‌یی، هاردا، نه زامان ائیله‌یه‌جک؟ وارلیق امکانینا حافظ سنین عشقینله گلیب. بیر قدم گل، بیر قدم گل، یولا سال، ترک جهان ائیله‌یه‌جک.